بسم الله الرحمن الرحيم. متنگی آیت وَوَصَّيْنَا الْإِنسَانَ اور ہم نے حکم دیا انسان کو امسن ایکوینا انسان دا یا تنگ پی نبی کی ہائی بدی اللہ نا انسان میوے بدا یا تنگ پی نبی کی پاوتاک پی بھی کی بِوَالِدَيْهِ حُسْنًا ماں باپ سے حسن سلوک کا مما مپادا فبا بیبہار تو نبگی اللہ نا انسان دا مما مپادا فنا بیبہار تو بگی یا تنگ پی نبی کی وَإِن جَاهَدَاكَ اور اگر تجھ سے کوشش کرے امسن کریگم با مکھوئنا ننگون دا ہونا بتا رہا گا دی کری ہونا با وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي کہ تو شریک ٹھہرائے میرا ننگ نا ایگا لوئننا شریک تو رکھنا بگی you join with me in worship ایگا لوئننا اتو پا بو عبادت تا شریک تو با پنسل با اسی تو نبگی دمک مکھوئنا آئی با دی ہونا بتا رہا گا دی ما لیس لک بھی علم جس کا نہیں تجھے اس کا کوئی علم ننگون دا علم سو یاود ربا مرم ادو دا شرک کی مدانگ دنی ہاری باسے of which you have no knowledge ننگون دا گیان سو لیتا با علم سو لیتا با ادو گمبا شرک توہائنا کری گمبا ننگون دا ہونا رکھ بتا رہا گا دی فلا تطعہما تو کہنا نہ مانو ان کا مکھوئی گی وا انگنو مکھوئی نیمہ کی وا انگنو مناما امسو نپا گی وا انگنو تفسیر کنگنا بونا سی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا اس انسان کی متھکتا اللہ نا حکم پیرمیم نما نپا گی وا اندبی آتے نما نپا گی وا اللو افبا بیبہار تو ادوگا وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي شرک تو بگی ہائی بتا رگت دی ما لیس لک به علم نوندسو علم یاو دبا فلا تطعهما مکھوئی نی گی وا اللو رول دی کہنا ماما پا گی وا انگدمی ادو بو مکھوئی نا گناہ گی وفم شرک تو بگی وفم گی پوتا پیرک پتا رگت دی ادو دی انگنو مسجد کی علماء مسلمہ مستنبت توری مدو دی گناہ کی تھبک تمام پاگی وا ان بیار ہوئے اتائی تھبک تدی ماما پاگو پیلہن نابا ماما پاگی مننگ تنگن نابا مخوئی گی سبات توبا بیبھار نگا کلوئی نتاو گا دبنی تو تو گناہ کی مفہم دا ماما پاگی وا اللہ کنام گی وا اللہ اسی کی آیت سے کرم متن دا نازل ہوئے بنا ماں کی شان نزول کھنگ نبہن اسی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ صحابینی مہاک سی مسلمان ہوئے کرے ادو دا ماما آسینا ہائے ننگ اسلام تھا دوکتنا کفر دل آکتا بتا رہا گدی کافر اولکتا بتا رہا گدی مسلمان وی دن لئی بتا رہا گدی ای چاسو چارو ای تھکسو تھکلو ای شیدو ورنی ادو مائنا اکن وارے لوک ریما سنگ چا دھکتا دنا پریشر تو رمی اواب پی رمی ہائے بدی مابو اسلام دگی لو تھورک نہ بگی دمک تھا متانگ دنی ہائے ری بسے اسی گایت سے نازل ہوئی سے ماما پاگی بیبھار گاؤں تبو شرک وفم وی بتا رہا گدی فلا تطعہما مکھوئی نی گی وا انگنو ہائی دی نما ویسنو نپا ویسنو مکھوئی گی وا انگنو اِلَيَّ مَرْجِعُكُمْ میری طرف تمہیں لوٹ کر آنا ہے نکھوئے آئی گی ناکتا حلقدہ بنی اللہ نے نہاری بس آئی گی ناکتا لاکدہ بنی حلقدہ بنی نکھوئے فَأُنَبِّئُكُمْ تو میں ضرور بتلا دوں گا تمہیں ادو دا این نکھوئے دا شوئی دا نمک کی کھنگن گنی بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ وہ جو تم کرتے تھے نکھوئی نہ تو رکھی بسنگ دو